مرحبا يسونا زول فلاونا لاشاني وازول سويدي دانا دي جديد ازول سويدي لاني دي تزويره. اساكي قتي وغادي نطلع فيديو تاجي طنشلا وانت تشوف les vidéos تخدم هذا كيني des fois صصاينت des fois تحكوا غف نظام des fois تحصل نمكوش كلت اش دينا تزعم خدمت كين سيس قبيتيت صافي مكوش كلت اشو la vidéo الا تخدمنا. déjà حاجة عاودتكم زوالوت مثلا تبون la vidéo جميد like كاكدو commentaire اتابوني ثان ما هذا يابوني مازال وين مازالو يابوني يا activer la cloche وكن نتصاوبو جديد الى افلاشانيو. ايه la vidéo بس كي تزورا قبلت la vidéo نيادان la vidéo نيادان نعاون بلي زعما تيحداني كي ديت كران خدمت les vidéos ارجو سميتو راه غات اكي وندني la vidéo نيادان تفهم غاوند نعاون بلي شغل اعداء النجاح وديك دي كان contre ديك وديك تصنف اللي يوكلي من بعد نا كنت تبلي ثيني تفرني مانيس استاذي يا لا يو تقشيش تويت فهم انا مي دنيا ثيني تفرني مانيس تغل ميت يوفا تغل انت تمي دنيا ثيني تفرني مانيس ميت سكان على قادوميس خاطي تفهم دارا ان كي سما وسكان انت قادوميس انت محالنا ملايلو تسكان انت قادوميس normal وجيت normal. كيني ميد نو تفرنتي مانيس par exemple تفرنت في العباد نيضون اكنو زانا زان تا par exemple انت تفرنت في مولانا دوك اللي فهمتي لا شو ماشي زعما تفرق قادومي سينك زيكني déjà تفرق قادومي ويعني وجيا شغل تفهم راه direct اش تقصدين كيني شي شغل تبص direct شكرا تكمو تخدم شكرا تخدم les vidéos تسيان راه قادومي با كذا يعني تقصدين كيني خاطو تقصد غير يعني كي قصدت زعما ثاني تفرن par exemple تخدم les vidéos تخدم اليوتيوب وزعنا ما ولانيس شغل دينا وستريا خاطر déjà خوفوكا تخدم ابا صافو زمي انا تخدم اليس فهمني اذا شغل كيني ما تخدم زعما تفهم لك ديما ولاني قبلت تفهم لك ما ولاني est-ce que قفزناك ما قفزناك كوما تخدم ما غوت ولا تبغي دو ما ولاني كوفانا دون بغا وتدو يالا ومن بعد سيازت مي تولي ضاك كلي بغا دود تفهمني شغل تفهم مليح شو يمكن نشوفها غا الدنيا. par contre كيني شغل تفهمت normalement الدنيا غير تسكن قادومي سنا التفريماني تفر تفر شغل تفر في الغاشي وزعنا بليك زعما la chaîne ينوس l'essentiel. اساكي la vidéo بس كيني احق ربي باون تبارطاجي تقشيش تاكي تبارطاجي يدون اي غور خاطر تعجبيت مليح مليح. زعما نتوما كون ويد اون داجوف كاين شحال كل ما تواجه تشبيغت والو كسما دايما تعجبني كواردان تالمون كان كسما حملاتن حملاتن ماشي ذكرى صافي ما ولا كي كواردان. صح كان تعجبني ومن بعد كيني la vidéo يا كيني la vidéo يا كي ولا زعما واحد 20 تيكال تواجه واحد 20 تيكال زعما مقام 20 تيكال نهض 20 تيكال تعود السريع الفيسبوك يتتادي زاد امي توجست لا وكالة تسوالي خاطر تعجب يد مليح مليح عاود شحال تيكال يتفرج سكينة توخا منا وكلش mais مازال بغي غتفرج يعني بغا تبارطاج يدون بغي غتجمعو كاين نقاش les vidéos كي نيض كيصصاين ما لا تاكيني déjà يلعم خاطر صصاي مليح مليح ثورا عاودتي تسينا. ان شاء الله ولا كون كنت تصوص خاطر des fois زعما حاجة يتصوصي كيني تاكل تصوصي تالا زعما حاجة كي تصوصت يمكن يتصوصي على زعما حاجة انت يمكن الصصايا دي سنات ويض ال public كي يوم تخدم زعما حاجة واستجاب على ماضي زعما حاجة تصصا في الليل ما تصصا كي فلات. المهم انا زندوك ياسمين الخير صح تنقي ما تواليا تنقي تراتي نبدو هي حدايا تراتي نبدو. ان شاء الله كنت تخلص فيها كون ويا انا سلمتوك ايوا ونون يتحدايا نون يستمثون تيمش طاحه وكسمثون داغنت تورا هي اتي دبدو. أثقات مشى إلهام الصح ولا كشبات إلهام دايمي يتحمل دايمي يحمل تاقش تاكي تولي غا chaque fois يعني كي تولي مداكي شغل شو la chorale نوزا على شو شغل يقعد انا مش طاح الحصون سوا la crèche سوا الى كوجنسون. المهم تعال نكمل la vidéo. هذوك ماني سحقه القيمة توالي تحكاش ما كاينه لاباس زعما ثاقيت ولات déjà la vidéo قصت الساعة شحال بو زعما ما داديت زعما غاد تولي la vidéo زعما في تمسخير في لي الصايا la vidéo شحال مع الدنيا كي direct اروح هذيك نكمل la vidéo تواس démarrer تواس démarrer شطحني ناس العيد. ما كنت صغيرة. ذاكي زعما ثوات sérieux ذاكي ثوات sérieux. تلقى la vidéo هي تحتي كنتي تسينا شو بقى كنتي الدنيا تولف انت ديك من l'ambiance داخل ال groupe كاع حق ربي انت والله العظيم انت par contre تاكيني ظن تاع يوث كانت لا كوتي ناس كنا قادو مي الصحة تاكي شفاد وساني فؤاد ميك قال لك اش بونتنا كينا بونتنا يمكن كتب ياسين خدم ال théâtre ديالنا با يترو كي دفا يترو يترو direct وزعما ما حيك صحنا شو par contre هذيك normal تنطيه نكون انت صحا كان فهمتي ولا تقشيش تا كي انت يخدم كان كي سو بوبي ولا خصديت فؤاد. المهم تلقيت تقششتي ونفا ونتشنا الساكيني. انا ولد تحوس غير كي les vidéos نظن والله مفيد معنا. ان شاء الله سياسة تحوسوا كلي ادافا ذاونت. mais par contre تلقيت tellement شحال تيكاس تعاود الفيسبوك تالي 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 ديال الفيسبوك. بغيت تفيد مليح بغيت تبارطاجا يدون. المهم هي تلقى la vidéo بوساكيني. ان شاء الله سساكني يدي، ان شاء الله سساكني دوكلي. اي جميع دا commentaire و like كي وين تقرا التيكت تابوني فين مازالو s'abonner ديالها اتاكتيفي la cloche وكنت تصاوبك وجديد الان افلاشاني. وهي جاكم لهنا، bye bye.